لاٿائون لطف سين لطيف چي، سندا ويس وڃن، هاڻ منجهه مرڪز من، سوڍي سين مڃيو. ته جتي جر گهوڙا، ڀڙ گهوٽا، هي تڙ جون تڪون ڪن، نو ڄڻيون گڏ ناتر سين ٿيون پاڙاڻيون پڇن، ته هن گام نالو ڪهڙو، هي گهر سندا ڪن، ڪي هيڏي گهر گوجرن جا اڳيان ٿيون راٺوڙيون رهن، ڏهه ڏهه ڀيرا ڏينهن ۾ کلندي ڪونه ڪن، سامهون نه وڃ تو راڻا رڙ وئي. چي ته هن جي حالت ۾ ڏس نه ماڻهو ماريو. پرون رڌ پچائون پيون ڪن، ٻوڙ پلاء چاڙهيو انهن جي ماڻهو جهڙا آهن ماريا ئي ڪونه اهڙيون ڪاسايون. چاول گجر کي گوماندر جون تارن ۾ تبرون هڻي حاڪمن کي زور ڀريون زبرون ڪنڌيء ڪاڪ قبرون پسو پرڏيهه جون. گجر گهڻا گايا پاڻ لڳس گاهه مهندري ملاح جو عين خان کي پار ۾. پر رچي جي ريٽون ٿيا اٻاٽ جنئي کنڀ به نه کاري تنهن کي جو هالاري ڪوئي ڌوٻي ڌوئي ته به لالي نه لهي تن. اها کنڀ جيڪا ڌوٻ کي کٽي چاهيندا هاڻي جي کنڀ جو قصو ٿو شاهه هتي ان کٽي ڪوڙ ڇا جي لاء هلائيندو هڪڙي ان کنڀ کري پوندي لٽڻجي ويندي پوء ڪوڙ هلائيندا ٻيو اهو ماڻهو ڪوڙ هلائيندي جنهن جي گهوڙي آسي پوندي اهي به ڪوڙ هلائيندا دادا گهوڙي سان هي ڏينهن آئي پوء هو گهڻو ڪوڙ هلائيندا ته کنڀ معنيٰ اهڙو حساب شاهه صاحب وڏو جو قصو ٿو ٻڌائي. اهو جيڪو هو معنيٰ راڻو اهو ڪنهن جو وزير هو؟ راڻو همير سومر جو وزير راڻو ٺڪر هو وري هن جي ڀيڻ جو نالو کلڻ هو يا همير سومر کي ڏني.